मश्करा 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 मोटी आया मश्करा मश्करा मोटी आया मश्करा। ۽ مون پنهنجي بابا کي بچائڻ جي لاء انهن کي ڪٽڪو ڏنو. زبردست زبردست با ڪمال لوگ لاجواب سروس. اوهو سر مان مائي آهيان بس ناهيان. اڙي پنهنجي ماء ٻاگهل ٻوڙيء کي پنهنجا ڌڪ ڏيکاريو ۽ مون کي ٻڌرايو. ٻڌرايو؟ ها ها ڀلي ٻڌرايو ان ڄرڪي ۽ ان جي ڌيء کي. بابا توهان مون کي پنهنجو پٽ سمجهيو هو نه ۽ مان توهان کي پٽ ٿي ڏيکاريو. بس هاڻي اڄ کان پوء تون ڳوٺ ۾ موٽر سائيڪل نه هلائيندينء، ڇو جو هي ڳوٺ آ، شهر ناهي جتي ڇوڪريون ڪاريون موٽر سائيڪلون ئي هلائين. بابا ڏي خبر نه پوء به ڀڳ پئي پئي آهي سڄو جنريٽر وانگر پيو ٿو هلي ميٽر پيو ٿو منهنجو ساڙي چو. ڇڏينس بابا، اها پوپو ڀنگين کي ڇا ڪندي؟ انهيء جي ڳالهه ئي نه ڪر. تون مون کي حوال ڏي ته تون حول ڏي وئين جا نه؟ پنجين رپئي واري گللي وٺو وڃي پرواهه نقصان ڪندي. ٻيو ڪو ڪم ڪار اٿئي؟ ڇا ڪيان، گهر جي ڪم لاهڻ کان پوء نه ڪا سهيلي آ نه ڪا سرتي آ، ڪنهن سان ڪچهري ويهي ڪيان؟ مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. او مان رمون چوي ٿو ته هي گهر کپايون ۽ انهن پئسن مان لالوء ۽ پوليس تي ڪيس ڪيون ڪورٽ ۾. ڇا ٿو چئي؟ گهر کپايون؟ هائو هائو. جيڪڏهن رمون چوي ٿو ته گهر کپايو ته ان لاء هن سٺو سوچيو هوندو. اڙي ٻڌو ٻڌو، ڀلي توهان منهنجي باري ۾ ڪوڙ هڻو پر امان کي مون تي اعتبار آ. ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ ڀريو ڪاڏي ٿا؟ اوئي! امان، ڇا ٿيو؟ ڇا ٿيو امان؟ ڇا ٿيو؟ مان گهر کپائڻ جي ڳالهه ئي ڪونه ڪئي آ. گهر کپائيندي؟ ها ٻڌاء، هتي پرهه گهر ڏئي ويو جو کپائيندي؟ هزار ڀيرا چيوٿمانس ته گهر کپائڻ جي ڳالهه هن زبان تي نه آڻيو. مان اڄ تنهنجا عضوا ٿي ڀڃان. ها؟ شبو ڪوڙ ٿو هڻي. هاڻي ڪوڙي پوليس مان ڦاسي آهي. ٻڌاء ته ٻڌاء ته صحيح نه. کپائي هنن جو گهر آ. تو مون کي سليوٽ ڇو ڪيو؟ سليوٽ پنهنجي آفيسر کي ڪندو ڪر. ۽ هتي ڪيئن آيو آهين؟ بابا سان ملڻ؟ نه سينگاري صاحبه، مون کي مٿان آرڊر مليو آهي ته ڄرڪي جي گهر ۾ وڃي ڊيوٽي ڪر. اهو ٺيڪ آهي، پر تنهنجي وردي جي استري ٽائيٽ ناهي. ڇو؟ ۽ هن ڳوٺ جي پوليس جي ڪا به پرسنالٽي ناهي. ڇو؟ ڪهڙين سوچن ۾ پئجي وئين؟ هو ڇا جو وردي استري ڪئي هيم پر بابو چٻاڙ او معاف ڪجانء گابو ڇڙيو نه اهو چٻاڙي هو ان کان کسي پوء تڪڙي پائي آيو هان ويري سوري. اهي بهانا توهان جي ٿاڻن تي هلندا آهن هتي نه هلندا ۽ ٻڌ سڀاڻي کان پنهنجي وردي ٽائيٽ رک ۽ تون ته مون کي سڃاڻيندو آهين نه مان هڪ سينگاري سڀنين تي ڀاري. اڃا ڪهڙي وردي ٽائيٽ رکان، من ته لڳي پئي آ. هنن جي مرضي آ پستول به رک، لٺ به رک، استري به هٿ ۾ هجئي، جتان گهنج ٿئي اتان هڻ هڻ آ. مري وياسين. ادا پنهنجي ڇوڪريء تي ڪنٽرول ڪر، نياڻي ٻار آ، ڇوڪرن وارا ڪرتب ٿي ڏيکاري، ڪو ڳيهي نه وڃيس. ڪهڙي نپات جي ڳڙي آ جو ڳيهي ويندس. ادا واڳون، سينگاري منهنجي ڌيء نه پر پٽ آ. ادا ڌيء کي پٽ چوڻ سان ڇوڪري ڇوڪرو ته ڪونه ٿيندي نه. هرو ڀرو ٻاگهل جي پٽن جي پويان باهه ٻاري ڏني اٿي. باهه ڇو نه ٻاريان، اهي نڀاڳا ڪهڙا شريف آهن. پر يار ڳوٺ جو تون چڱو مڙس آهين، سڀني تي هڪ اک رک. تنهنجي مرضي مان ٻي اک ڪڍرائي ڇڏيان. پهريان منهنجي چانهه پيئندو. نه پهرين چانهه منهنجي پيئندو. الائي تنهنجي ڪيئن ٿو چانهه پئي. اڙي آجوج ماجوج. بابا وڙهو ڇو ٿا؟ ٻئي چانهيون مان ٿو پيان، ڄرڪي کي ڇڏيو. تنهنجي لاء چانهه ڪير کڻي آيو آ؟ اسان منشي معتبر لاء چانهه کڻي آيا آهيون. اليا ماجوج، وڻان نه وڻان، وچان ڪريا ضرور کڻان. ادا! هي ٻه ٻه چانهيون منشيء ڏي کڻ ٿا وڃن، منشي هنن کي پرڻائيندو ڇا؟ ادا ائين ئي سمجهه، ڇو جو پهرين تاريخ اچڻ واري آ، منشي هنن کي پگهار ڏيندو نه، انهيء جي ڪري منشيء جي ڇني به ٿا ڪن. وهڙي واه ادا، وهڙي واه ادا، ان منشي خسيس لاء ٻه ٻه چانهيون، اسان جي لاء گرم پاڻي به ڪونهي تو وٽ. مطلب ته تون چانهه پيئندين؟ ها ها، ڇو نه پيئندس. آجود! جي صاحب. هڪڙي چانهه اڌي واڳون لاء به کڻي آ. جي صاحب. جي، مون کي خبر پئي آ ته تون پرڻائيندين مون کي. پرڻائيندوسين، پر ڏي وٺ ڪندوسين. جي صاحب. وٺ ادا واڳون، ڏوگهه. ڇو نه، ڇو نه. اڙي هي ته باروٿي آ. واڳون صاحب، اسان اها چانهه صبح جو پيئندا ئي ناهيون، اها اسان چانهه مڙسي لاء بچائي رکندا آهيون. ۽ مون انهن ٽنهي پوليس وارن سان اڄ اهڙو حشر ڪنداسين جو سڄي عمر ياد ڪندا. ها سڄي عمر ياد ڪندا پر اسان کي ڪيئن خبر پوندي ته سڄي عمر هنن ياد ڪيو؟ سولو طريقو آ. اهو وري ڪهڙو؟ بابا انهي سپاهي سکي کي، سپاهي سوجهري کي ۽ سپاهي سروٽي کي جڏهن پاڻ وٽان پرڻائينداسين نه ته اسان سان گڏ رهندا ۽ گڏ رهندا ته اسان کي خبر پوندي ته هن رات کي ياد ڪين يا ڪونه ڪين. ها ائين صحيح آ پر اسان وٽ سڱ ڪٿي آهن جو انهن ٽن ڏاڏن کي پرڻايون. نڀاڳا اهو مثال ڏبو آ ته سڄي عمر ياد ڪندا. باقي اها ڳالهه ٻڌ هي شمون جيڪو ماڪوڙن جو دٻو ڀرڻ ويو آ اهو جيڏي مهل سپاهين کي بڇينداسين نه ۽ سپاهين کي اهي ماڪوڙا سرڙاٽ ڪندا يا ته ڳوٺ ڇڏي ويندا يا نوڪري ڇڏي ڏيندا. ۽ ٻي ڳالهه ٻڌ ماڪوڙا ڇڏي اسان اگرا آواز ڪڍنداسين جيئن هنن کي خبر پئي ته جنن اسان تي حملو ڪيو آ. ٻي ڳالهه ٻڌ، جي ماڪوڙن جي چڪن سان نه ڀڳا نه ته اسان جا واڪا آهن نه اهي وائڙو ڪري ڇڏيندن. اهو ته ٺيڪ آ پر شمون الاء ڪٿي مري ويو. اڙي ايندو ايندو، هو ماڪوڙا ۽ ماکي پڪڙڻ ۾ ماهر آ. اسان کان ڪڪڙ ناهي پڪڙبو. مون کي ته لڳي ٿو امان ٻاگهل جو پٽ ناهي، ڪنهن ڀولي جو پٽ آ. باندرن وارا ڪم ٿو ڪري. رمون، امان ٻوڙيء کي ڀولي نه چئو، پر ٻڌ، سپاهي ته ستا پيا هوندا نه، ائين نه ابتو اسان کي ساٽو ڏين. اڙي نه نه، سڄو ڏينهن ٿا ٽنگون هڻن، هينئر وات پٽيو چونڪيء تي ستا پيا هوندا. دماغ خراب نه ڪر، نه ته ڀلا هو نانو نورو ڇا چوندو آ، اهو ته ياد اٿئي نه؟ ها، عزت اچڻي وڃڻي شيء آ، رڳو بي عزتي برقرار هجي. ڇا آهي لنگور؟ لالو تون هتي هتي ڇا ٿو ڪرين دن دن تاتا؟ مان نه هتي ڀيڻيء جا وڳا ٿو کپايان. وڳا ڪٿي آهن ڀيڻيو ڪٿي آهي؟ نه نه مان هتي ٽيوب ويل جو پاڻي پيو ٿو ڏسان ته ڪيڏي مهل ڀريس. نه نه آسمان جا تارا تارا پيو ڳڻيان. تارا هڪڙو ٻه ٽي چار پنج اٺ ڏهه 15 20 25 30 47 48 ڏينهن جو تارا واهه واهه. ڏينهن جو تارا ٿو ڳڻين؟ لالو آخر توسان مسئلو ڇا آهي؟ مسئلو ته ڪو به ڪونهي ڪو مان ته چوان پيو ته اهو پنهنجو اهو ڪاٺيون کڻي وڻن ڪٿان وريون اٿئي؟ چوين ڇا ٿو نڪري ڇا ٿو وڃئي دن دن تاتا؟ چوان ٿو هي ته هو ٿي ٿو وڃي هن کي لڳي ٿو ته هو ٿو ٿي وڃي مطلب جيڪو ميٽر آهي ان ميٽر ۾ جيڪو پٽو آهي پٽي ۾ وري پٽو ڪونهي ڪونه پٽو جڏهن ڏسان پيو ٿو ته وري پڪڙ ڪانهي ڪا پڪڙ ناهي ته وري پلاس به ڪانهي ڪا پلاس ناهي ته ٽيپ سوليوشن ناهي ٽيپ سوليوشن ناهي ته معنيٰ گڏا گارو به ناهي گڏا گارو ناهي ته واپڊا وارو به ناهي واپڊا به ناهي باقي ڇا آهي اسان کي ڪا خبر ڪانه ٿي ٻيو ڪل خير خوش آهين. دن دن تاتا. کلي ٿي ڏي خبر مان ڪو لطيفو ٻڌايو آهي ڇا؟ لالو لائيٽ وارا تون جيڪا ڪنڊي هڻڻ چاهيندو نه مان سڀ ڪجهه سمجهان ٿي دن دن تاتا. ڇا ٿي چوين؟ جيڪڏهن تون ٻڌائي نٿو سگهين نه ته خير آ مان ٿي توکي چئي ڏيان مان ٿي چوان توکي آئي لو يو لالو. ها هن کي ڇا ٿي ويو؟ صفا ڪو دل جو ڪمزور آ. لالو لالو او لالو هوش ۾ اچ. ڇا ٿيو؟ ڪيئن واپس ايندو؟ ها دل دل تاتا. لالو او لالو همراهه آيو اٿئي چوي ٿو اي سي جو ڪنيڪشن هڻي ڏي ته 50,000 مهيني تي ڏيندوسانء. ڪٿي همراهه؟ منشي ڪو وقت هو ته هڪڙو چينل هوندو هو، ماڻهو مجبور ٿي اهو هڪڙو ئي چينل ڏسندا هئا. هاڻي 100,000 چينل آهن، انهي ڪري ماڻهو هر هر چينل مٽائي مٽائي پيو ٿو ڏسي. مار خدائي جي پوئي، صبر ڪر ڇڏ. ٺهيو هاڻي ٺهيو، گهڻو ٿيو. ماما هي منشيء جي لاء چانهه ٺاهه. مامو نه چونديسانس، مامو نه چونديسانس، مان چاچو چونديسانس، چاچو. گلان، رحم ڪر ٻيلي، رحم ڪر، مون تي، پاڻ تي، ماسي ٻاگهل ٻوڙيء جي ڇورن تي به رحم ڪر. اها ڪيڏانهن جي ڳالهه وري ڪيڏانهن ڦيرائي وئي؟ ڏس نه سڄي ڳوٺ کي خبر آ ته تنهنجو رشتو ٻاگهل ٻوڙيء جي ڇوري رموء سان ٿيل آ ۽ اهي اسان جا اڳ ئي دشمن لڳا پيا آهن. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. صوبيدار بلبل سانڍي جي سٽ، مجرم ڦٽ ئي ڦٽ، وڃي پوندو کٽ. مون کي توهان جي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. ايترا سال گذري ويا آهن، ڪڏهن به اهڙي ڳالهه نه ٿي آهي. رات جيڪا واردات ٿي آهي، ان ۾ ڇا ٿيو آهي؟ سوجهرا، صاحب ان ڳالهه کي سمجهندو ئي ڪونه. مطلب ته مان بيوقوف آهيان، ها؟ صاحب، منهنجو مطلب آهي ته جيڪو ڪجهه رات اسان سان ٿيو آهي نه، زباني نه سمجهندو. اسان توهان کي ڪري ٿا ڏيکاريون. ٺيڪ آهي، ڪري ڏيکاريو. صاحب، ائين سمهي پيس، مون کي ننڊ اچي وئي. ها مان به ائين ئي ستو پيو هوس. ۽ صاحب، مان وري ائين ڪرسيء تي جو ويٺس ته ائين مون کي ننڊ اچي وئي. ۽ ڪا مهل ٿي سوٽ ۾ سرڙاٽ ٿيو. ۽ صاحب، اسان پوء ائين اٿي پياسين ۽ مون کي وري پوء کل پئي اچي ۽ وري روئان ٿيو. صاحب، کنوڻ کان ڳالهه چڙهي وئي، پوء اسان ڀڄي وياسين. سمجهي ويس، توهان جي سوٽن تي ڪا مٺي شيء لڳل هوندي، توهان کي ماڪوڙا چنبڙي ويا. نه صاحب، هو ڏسڻ ۾ ماڪوڙا پر ماڪوڙا نه ها. ڏسڻ ۾ ماڪوڙا پر ماڪوڙا نه ها، ڇا مطلب؟ مطلب ته ماڪوڙن جي شڪل ۾ غيبات هئي. اڙي توهان پڪ سان ڪيئن ٿا چئو ها؟ ڇو ته ان کان پوء باقاعدي آواز آيا ته مظلومن ۽ يتيمن کي ستائڻ ڇڏي ڏيو، نه ته ٻئي دفعي ڪنگ ڪانگ جي روپ ۾ توهان کي رهڙي وينداسين. دير نه ڪيو، جلدي ڪيو، ڪو عامل گهرايو، چوڪيء تي پڙهائي ٿيندي، نه ته مان بدلي ڪرائي ٿو. آدي غيبات، اڙي بابا غيبات، غيبات، غيبات رحم ڪر، مون تان ظلم نه ڪر، مون تي رحم ڪر، مون تي رحم ڪر، مان هتان هليو ويندس. آدي غيبات، آدي غيبات، مون تي رحم ڪر، مون تي رحم ڪر. مان هتان هليو ويندس، هتان هليو ويندس. صاحب، پرواهه نه ڪيو، اسان سڀئي گڏجي مسئلو حل ٿا ڪيون. اڙي ڪو فقير گهرايو، ڪو عامل گهرايو، ٿاڻي تي پڙهائي ڪرايو، رحم ڪيو. حاضر صاحب، ٿاڻي تي پڙهائي ڪريون ٿا. واهه ڙي منشي معتبر واهه، يارهين واريون خبرون ٻڌايون اٿئي. منهنجي ته دل ڪري ٿي ته مان توکي سڄي عمر خبرون ٻڌايان، پر الائي ڇو توکي منهنجون خبرون وڻن ئي ڪونه ٿيون جو تون منهنجو گهڙي گهڙي چينل مٽائي ٿي ڇڏين. منشي ڪو وقت هو ته هڪڙو چينل هوندو هو، ماڻهو مجبور ٿي اهو هڪڙو ئي چينل ڏسندا هئا. هاڻي 1000 چينل آهن، انهي ڪري ماڻهو هر هر چينل مٽائي مٽائي پيو ٿو ڏسي. تون ٿي ويو آهين پي ٽي وي نيشنل، انهي ڪري ڏسون به گهٽ ٿا ٻڌون به گهٽ ٿا. ها ته پوء هاڻ مسواڙ جي ڳالهه ڪجي. اهو ڇوري الائي ڇو نه موٽي آيو هجي. ڏاڍي دير ڪئي اٿئي. مسواڙ کي به ته گهڻي دير ٿي وئي آ. ها نه اهو ئي ته مان به چوان ٿي ته هور کي دير ٿي وئي آ. هڪڙي ٻاگهل ٻوڙي ڳوٺ ۾ ڪافي ناهي، وري ٻي ٿي پئي آ. اما، تڏهن ته چوان ٿي ته ڪري ڇڏ شادي، ڪري ڇڏ شادي. ڪنهن جي؟ تنهنجي؟ نه پنهنجي، ڇو جو مان چوانء ٿي چاچي منشيء جهڙو ور توکي وري ڪونه ملندو ئي دين دادا. چوي ڇا ٿي، مٿو خراب ٿي ويو اٿس الائي ڇا؟ ها ڪاڏي هت وئي؟ ڇوري ڇا ٿي چوي پئي؟ مان اهو ٿي چوانء ته تون ان سڃي علوء سان شادي ڪندينء، جيڪو اسان جي جاء جي مسواڙ به نٿو ڀري ڏي. هي وري ڪهڙي ٿو مسواڙ ڇڏي ڏي؟ ڇڏي يا نه ڇڏي، پر ويچارو گهري ته ڪونه ٿو نه. مار خدائي جي پوئي، صبر ڪر ڇڏ. ٺهيو هاڻي ٺهيو، گهڻو ٿيو. ماما هي منشيء جي لاء چانهه ٺاهه. مامو نه چونديسانس، مامو نه چونديسانس، مان چاچو چونديسانس، چاچو. مان هن کي بابو چوندس. مان تنهنجي شادي چاچي منشيء سان ڪرائي رهندس. ڌيء آ ڌيء ٿي رهو ته نڙيء تي ننهن نه ڏيانء، مٿي تي چڙهي وئي آ. چاچا، هتي اسان بيٺا وڙهون ٿا ۽ تون ڀلائي. ٿو کائين. ڏي ڏي چمچو. موچڙا ٿو کاوان، ملائي ڪٿي ٿو کاوان. ڪهڙو آهين؟ ڪهڙو آهين؟ ها؟ مان هن پستول ۾ گولي ٿي لڳي ويندئي. مار پر ڪهڙو آهين؟ خبردار! هٽ! اڙي تون معنيٰ تون کلين ٿي، جي گولي هلي وڃي ته پوء؟ مجنون مولائي، تنهنجون گوليون به منهنجي اکين تي. ايڏو اعتبار ڇو ٿي ڪرين مون تي چري؟ مان پئسا ڏئي ٽريننگ ڪري آيو آهيان، اصلي ٽريننگ ناهي ٿيل. اتفاق سان گولي هلي وڃي ۽ ضايع ٿي وڃي ته منهنجي ته زندگي تباهه ٿي وئي نه. مون کي سمجهه ۾ نٿو اچي، آخر تون ڊڄين ڪنهن کان ٿو؟ توکان؟ تون صفا چري آهين. ها اها ته آهيان، اڃا به لفٽ نه ڏنئي ته پوء ڪچا ڀينڊ هڻنديسئين. گلان، رحم ڪر ٻيلي رحم ڪر، مون تي، پاڻ تي، ماسي ٻاگهل ٻوڙيء جي ڇورن تي به رحم ڪر. اها ڪيڏانهن جي ڳالهه وري ڪيڏانهن ڦيرائي ايئي؟ ڏس نه سڄي ڳوٺ کي خبر آ ته تنهنجو رشتو ٻاگهل ٻوڙيء جي ڇوري رمونء سان ٿيل آ ۽ اهي اسان جا اڳ ئي دشمن لڳا پيا آهن. اها ته سڄي ڳوٺ کي به خبر آ، مان رمونء سان شادي نه ڪندس. ان سان ڪرين نه ڪرين اها تنهنجي پنهنجي مرضي آ، پر في الحال مان شاديء جي موڊ ۾ ناهيان. جيسيتائين منهن ٺهندئي نه، اوسيتائين مري ويندين. هينئر پنهنجي عمر ڏٺي اٿئي؟ جن وڻن جي هيٺان ننڍي هوندي رانديون کيڏندو هئين نه، اهي وڻ کپي به ويا ۽ سڙي به ويا. منهنجي شادي بابي تي ڇڏيل آ، بس. پوء ته سڄي عمر شادي ڪونه ٿيندئي، ڇو ته پڻهين علو پاڻ شاديء جي چڪر ۾ آ. او موڳا، مان هفتي جي موڪل ڏيئين ٿي، مون کي ها کپي، نه ته گلي لاهڻي دوڏا ڪڍي ڇڏينديسئين. هن! وڃ با، هاڻي ته مون کي پاڻ تي شڪ ٿو ٿئي ته ڪٿي مان ڇوڪري آهيان ۽ اهو ڇورو آ الائي ڇا؟ اي مون چيو ته شمون وارا گهر ۾ ڪونهن ڇا؟ نه نه، واڳون وٺي ويو اٿن هوٽل تي چانهه پيئڻ لاء. مان چوانء ٿو ته ڇورن تي ڪنٽرول ڪر. هاڻي توهان مان ڪنهن بات ڀڄائڻي آ؟ هر! هش! صاحب، هي جن ٿو ڀڄائي يا جھار ٿو هڪلي؟ هن ٻن سون مان ڪم ڪونه هلندو. پنجڙي، پنجڙي، پنجڙي. پنجڙي، پنجڙي اها آهي. اي جاء، اي جاء. اچو، اچو فقير. اري اها پنجڙي نه، 500 واري پنجڙي. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. چاچا واڳون، تنهنجي ڪري ماسڙ ڄرڪي کان پلاند ڪندي ڪندي رهجي وياسين. جي تون وچ ۾ نه هجين ها نه ته گوڏ اسان وٽ هجي ها ۽ پاڻ سدئين ٻڌيو هتي ها. اڙي توهان کي موت کان بچايو اٿم. سپاهين سان پلاند ڪيو پر مزو نه آيو. هاڻي صوبيدار کي سٽيو ادي ڄرڪي جي جان ڇڏيو. او ادا رمون، بجي جي بيعزتي نه ڪر. هاڻي توهان منهنجي ڳالهه ٻڌو، ڪن کولي منهنجي ڳالهه ٻڌو. هاڻي جيئن چاچو واڳون چوي ٿو، ائين ڪبو. هاڻي وارو آ هن صوبيدار سانڊي جو، ان کي سڏڪو ڪڍبو. ۽ صوبيدار کان پوء انهن سپاهين کي به ڌمال ڪڍبي. صوبيدار ۽ سپاهي ياد اٿو ها نه؟ باقي اهو جيڪو جمعدار مجرم مولائي آهي اهو ياد ڪونه اٿو. اوڪي. بابا ڏارو ڏجوس، ڀلي ڏارو ڏجوس، پر هڪڙو خيال ڪجو، اهو مولائي جمعدار هاڻي ادي ڄرڪي جي بنگلي تي چونڪيداري ٿو ڪريو. ٻيو وري ڇوڪري سينگاري جي ور چڙهي ويو نه ته توهان جي ڇاتين تي ٽائرن جا نشان هوندا. ايترا ڪچا کلاڙي ناهيون چاچا واڳون. اما با گل گهر ۾ آهين يا؟ ها آهيان آهيان. هونئن چمڙي هين جا ڪن تي چڙهيو ويٺي آهين. اهو ٻڌ ڇورا ڪاٿي آهن تو وارا؟ ٻڌڻ ۾ نٿو اچي آواز. بڪواز وري ڪهڙي ڪيم بڪواز؟ اي مون چيو ته شمون وارا گهر ۾ ڪونهن ڇا؟ نه واڳون وٺي ويو اٿن هوٽل تي چانهه پيئڻ لاء. مان چوانء ٿو ته ڇورن تي ڪنٽرول ڪر، صفا چوٽ چڙهي ويا آهن. بابا جيڪي منهنجي ٻچن سان بيواجبيون ٿيون آهن اهي ياد ڪونه اٿئي؟ منهنجي ڀيڻ شاهل کڻي ان ڄرڪي کي ڏنئي ۽ ان کان پيٽ لکرائي ورتئي. هاڻي هن موئي ڄرڪي وٽ 2-3 رپيا آيا آهن ته کڻي اکيون ڦيرايون اٿئي. ۽ هاڻي وري ڇا ٿو چئي ته شينگاري جو سڱ ئي مون لاء نه ڏيندس. او بابا وڏي هو ڏس منشي معتبر اسان جا ٽڪا کائي ويٺو آ ۽ هاڻي وري چئي ٿو رمون گليلي جي لائق ناهي. ڇا ۾ منهنجو رمون پٽ خراب آ؟ نڪ ڀلو ڪونه ٿس، چپ ڀلا ڪونه ٿس، وڌ ۾ وڌ ٿورو نيڙ کڻي وڌيل ٿس، ٻيو وري ڇا ٿس ڀلا؟ ۽ اهو به جڏهن زال پرڻبو نه، پاڻهي ئي ٻه ٽي مڪون هڻندس ته سڌو ٿي ويندو. بابا ڏس، مون کي وڏي دوش اٿئي، ائين سمجهه منهنجي هانء تي تتل تئو رکيل اٿئي. منهنجي ڀيڻ شاهل بس آئي وئي. ڏسان ته ڄرڪو ۽ منشي ڪيئن نه ٿا ڇوڪريون منهنجي پٽن کي ڏين. پهرين پٽن کي سڌار. ڪنڌار؟ ڇو ناهن بابا منهنجا پٽ ڪنڌار، لکن ۾ پڌرا اٿئي لکن ۾. پوء اهو ٿو چوان ته پٽن کي چئو ته ٻه ٽي ڏينهن شيطانگريء کان پاسو ڪن ته جيئن ڄرڪي ۽ منشيء کان سڱ وٺڻ سولو ٿئي. بابا، مان ته کڻي پنهنجي ڇورن کي ٻه ٽي ڏينهن چوان ته سڌرو، پر منشي ۽ ڄرڪو به ته سڌريل ڪونهن نه. اهي وري ڪهڙا سڌريل آهن ها؟ اهو ڄرڪو وتي ٿو پرائي ملڪيتن تي قبضو ڪندو ۽ منشي ڄرڪي کي حساب ڪتاب ۾ هنيو ويٺو آهي. وڏا آهن ٻئي پنجين وقت نماز پڙهڻ وارا. انهيء ڪري ته چوندو آهيان ته عزت اچڻي وڃڻي شيء آ، رڳي بيستي برقرار هجي. اسان جي ته بيستي برقرار آ، رڳو هنن جي بيستي برقرار هجي. سپاهي نندرا. نندرا نه سر، سپاهي سوجهرا. اڙي ها ها، اوندهه لڳو پيو آهين، اوندهه. اي. بابا ديڳين جو آرڊر ڏئي ڇڏيو آ، هاڻي غيبات واري مصيبت ٽري ويندي. اهو عامل به پڙهندو هوندو بابا، ڪم کي کنيو هوندئي باقاعدي. ها سر ها. ٺيڪ آ نه، ۽ خيرات مان پاڻ توهان کي پيو ڳوليان. توهان جي چوڪي وارا مڇر ڀڄائي آيو آهيان. مطلب ته غيبات گم ڪري آيو آهيان. هاڻي توهان مان غيبات ڀڄائڻي آ. هر هش. صاحب هي جن ٿو ڀڄائي يا جھار ٿو هڪلي؟ هر هش. هش هش هش. اچو اچو. او باسيون اچڻ، نڇيون اچڻ، جنن جي نڪرڻ جون نشانيون آهن. اش. اوهان جون نڇيون ختم، غيبات ختم. فقير، جن ڪونه نڪرندا، باقي نڇيون ڏئي ڏئي اسان جي ناسن مان مغز جو ميڄالو نڪري ويندو. شاباس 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 شاباس، زور سان نچون ڏيو، زور سان. فقير وارو ڪر سر ٿو وڃي، اهي نڇيون بند ڪرا. ڪڍو ڪڍو مون واري مٺائي. اچي سپاهي سکيا، ڏيس ڏيس پئسا. اچي هي وٺ 200 رپيا. هن ٻن سون مان ڪم ڪونه هلندو. پنجڙي پنجڙي پنجڙي. پنجڙي پنجڙي وٽ آهي. اي جا اي جا اچو اچو فقير. اري اها پنجڙي نه، 500 واري پنجڙي. اچو اچو اچو. واه واه واه، ائين چڱا آهيو، ائين چڱا آهيو. جيڪڏهن نه هوش ۾ هجو ها ته مون کي پادر هڻو ها. ماشاءالله. مشڪرا موٽي آيا مشڪرا مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. ڇا ٿيو صاحب ڇا چيو؟ مس ڪال ڏني ٿمانس. ههڙي ٽائيم تي مس ڪال؟ اڙي ڪڏهن ڪال به ڪندا ڪيو بچا. ڪال ڪئي اٿئي. هيلو صاحب، صاحب دشمن منهنجي گهر تي فائرنگ ڪري آ نه. نه بابا نه، مان چانهه ڪونه ٿو پيان. ادا هن دور ۾ چانهه صحت لاء مضر آ. باقي ٻين جي پئسن جي چانهه ملئي ته صحيح آ، تنهنجي کيسي ۾ نانگ ويٺا آهن. ادا هن دور ۾ چانهه کي گهاٽو ڪرڻ لاء نشاستو ٿا ملائن. ها ته مون ڇا پئي چيو؟ سر توهان جا آخري لفظ اهي ها ته هيڏي منهنجي ورساٽي جي هڪڙي يونين ۾ هون. آخري لفظ اهو ڳالهائي پوء مان مري ويس ها؟ اڙي بيوقوف، منهنجي هن ميٽنگ جو مقصد اهو آهي ته توهان مجنو مولائي کي سمجهايو ته هو ڊيوٽيء دوران نشو پتو ڇڏي ڏي. چاچا واڳون لڌڙي جا پٽ، منهنجي هڪڙي ڳالهه ٻڌ ته اسان جي هن ڳوٺ ۾ هن ۽ هن جي نالي سان ڪوبه همراهه نٿو رهي. بابا منهنجو مطلب آ سڄي ڳوٺ جي ڀلي لائيٽ ڪٽي ڇڏ.